کلام ڈاکٹر شاکر شجاع آبادی۔ آواز و پیشکش محسن پھول۔ ٻولے جو نال میݙے چن، کھل کھل کݙاہیں کݙاہیں، آندی ہے دل دی روہی تے ساول کݙاہیں کݙاہیں۔ آندی ہے یاد بانسری تیݙی دی تان ول، ٻولے جو کہیں وی باغ وچ کوئل کݙاہیں کݙاہیں، ٻولے جو کہیں وی باغ وچ کوئل کݙاہیں کݙاہیں۔ ݙے کوئی دھیلی پیار دی یا موت دی خریت، ݙے کوئی دھیلی پیار دی یا موت دی خریت۔ آندا ہے در تے میں جیہاں سائل کݙاہیں کݙاہیں، آندا ہے در تے میں جیہاں سائل کݙاہیں کݙاہیں۔ متاں جو ہووے تیݙا ناں ہوندے خیال وچ، متاں جو ہووے تیݙا ناں ہوندے خیال وچ۔ جو ہے ڳلیندی راہی کوں منزل کݙاہیں کݙاہیں، جو ہے ڳلیندی راہی کوں منزل کݙاہیں کݙاہیں۔ میݙے ایں دل دی روہی کوں بارش دی لوڑ نی، میݙے ایں دل دی روہی کوں بارش دی لوڑ نی۔ ہنجوں جو کر سٹیندیاں ہن چک چل کݙاہیں کݙاہیں۔ مقتول اپݨے خون دی چݨ ڳے ایہا سزا، مقتول اپݨے خون دی چݨ ڳے ایہا سزا۔ رہ آندا میݙی قبر تے قاتل کݙاہیں کݙاہیں، رہ آندا میݙی قبر تے قاتل کݙاہیں کݙاہیں۔ شاکر کوں غم دے شہر وچ ݙٹھم ہزار وار، شاکر کوں غم دے شہر وچ ݙٹھم ہزار وار۔ لئی ٻیٹھا ہوندے درد دی محفل کݙاہیں کݙاہیں، لئی ٻیٹھا ہوندے درد دی محفل کݙاہیں کݙاہیں۔ ݙے کوئی دھیلی پیار دی یا موت دی خریت، آندا ہے در تے میں جیہاں سائل کݙاہیں کݙاہیں۔ سنگت، ویڈیو کوں لائک کریسو تے شیئر کریسو اتے کمنٹ آلی جا اپݨا سنیہڑا ݙیسو۔